يار ٻڌ اڙي او همراهه ڏس ول کڻن پيا. هل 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 هل. ليبل ٻاهر ڪڍ. ڪارڊ ٻاهر ڪڍ ٿورو ساهه پي. ها. ڏکيو وقت آيو آهي. ها. الله هيلپ ڪندا. هل. ۽ هن لاءِ ڪير هن لاءِ ڪونه ڏيندا. ٻيو نه ڪري ٿا اچون ڪم. هل منٿ ڪيون ٿا. سائين سڄي ها سڄي ڏينهن ۾ ڪٿان مليو ڪونهي معنيٰ هي ڏين يار. هلون ٿا بس ڏسون ٿا. ليبل ٻاهر ڪڍ. ها بابا ها ها. السلام عليڪم. وعليڪم السلام. الله گنج ڏي وارا لڳا پيا آهيو نه ڪم کي؟ ها لڳا پيا آهيون مڙئي روزي کي لڳا پيا آهيون. ڀائو خوش آهين؟ خير آ؟ طبيعت صحيح آ؟ ٻيو خوش آهيو؟ خير آ؟ ڀائو خوش آهيو؟ خير آ؟ پيار طبيعت صحيح آ؟ نه راشن ڪونه پيا ورهايون اسين آهيون صحافي. ٻڌو سو هينئر بيروزگاري لڳي پئي ڏاڍي. وڏيرن جي اوطاقون به ويران لڳي پيون آهن. ڀوتار پوءِ ٿا نڪرن. اڳي هڻندا هو سيلفي ته ڪجهه خرچ پاڻي ملندو هو. ۽ ڪورونا وائرس جي ڪري هر ماڻهو ٿي ويو آهي بيروزگار. هاڻي هر ماڻهو شهر بند آهن ته خبرون ڪونه ٿيون ٺهن. خبرون ڪونه ٿيون ٺهن. هاڻي اسان صحافي به ٿيا آهيون بيروزگار ته صبح وڃي نڪتا آهيون. ڪو ڪنهن کان 10 ڪلو ان ٿريشر جيڪي واهن پيا ڪو ول جو گڏو پيو ڏي. مڙئي اسان وٽ هاڻي ڇا کائون يار ان ڪري پريشان آهيون. ٻيو اسان جو هاڻي توهان ڏي ڪو حساب ڪتاب ڪونهي ڪو مجبوريءَ جي ڪري آيا آهيون. چينل به بند پيا آهن. خبر اٿئي ني ڪورونا وائرس کي خدا ڪو غرق ڪري اسان کي بيروزگار ڪري ڇڏيو اٿس. راشن به ڪونه ٿو ملي. خبر هلايون ته راشن ملي نه. اڳ وڏيرا ڇا راشن ورهائين ڪونه ٿا. ورهائين آخر اسين 2 ٽي سيلفي هڻو هڪڙو 2 ڪٽو ملي ها اهو به ٿي ويو آهي بند. سو هاڻي توهان سان آيا آهيون هلي جيڪو توهان کان گڏو به پڄي. مهرباني الله سائين توهان گڏ توهان هن ڏکي ٽيم ۾ ٻڌ اسان صحافي آهيون. ڪيڏي مهل پنهنجي ڳوٺ مسئلو ٿي وڃي ڪڏهن به نه آئون توهان کي نمبر ڏيئي ٿو وڃان. ڇو ته توهان ڏکي ٽيم ۾ اسان جي مدد ڪئي آهي صحافين جي. ڪهڙو به توهان جو مسئلو ٿئي توهان کي وڏيرو ڪو تنگ ڪري يا ڳوٺ بجلي ڪٽجي يا توهان کي جيڪو آهي ٻيو ڪوئي تنگ ڪري مون کي رڳو فون ڪجو انشا الله جو خبر هلائيندس. ڪجهه گڏو ڪجهه گڏو کن ٻه ڄڻا يار منهنجو ڪيمرا مين پاڻ غريب ڪيمرا مين ڪيمرا مين ڪيمرا مين اڃا ذميدار ڏس همت ڪري ڇڙا همت ڪري ذميدار ڏس نه اڃا هن مان اسان چينل جي مالڪن کي به ڏينداسون نه. هن ۾ وري انشا الله 10 ڪلو اڃا ڏيو يار اڃا ڪجهه اسان غريب اڃا ڪجهه اسان محبت ۾ گنج ٿي ويو وري ڦڙي ڦڙي تلاءُ ٿي ويندي. ڏکيو ٽيم وري هو ساڳيو کڻي ادا هڪڙي ڇتري هجي ڪيمرا مين ادا همت ڪر ذميدار اچي ويندو ڳالهائيندو پاڻ کي. هي ڀلو جوان آهي يار ڀلو خانداني ٻار آهي. اڙي اسان ڪونه ڪڏهن يار نڪتا آهيون ٻاهر پنهنجي زندگي. ها يار گنج ٿي ويو هاڻي وري هاڻي ٿريشر لڳو نه ٿريشر لڳو نه توهان کي مان پنهنجي طرفان ڪٽو ڏيندس. ڪڏهن لڳندي؟ اهي جمعي تي لڳندي. جمعي تي جمعي ٺيڪ آهي ڪيمرا مين ٻڌ جمعي تي اچي توهان کي غريبن لاءِ ڪٽو اسان پنهنجي طرفان جيڪو حال آهي توهان کي ڏينداسين. هاڻي 1.5 ڪلو ڪٽو ڏيئي ڇڏيان. هاڻي هي گنج ٿي ويو وري ٿريشر اسان پنهنجي حصي ۾ توهان کي ونڊ ڪرائينداسين. يار مهرباني الله ٿريشر ڪڏهن ويندي؟ جمعي تي چئو ته هي اتي توهان کي ڊائري لکي ڇڏيو. اسان ٻيا صحافي ڀائر پين ان کي وٺي ويو اسان پاڻ اچجو جيڪو اسان جو حصو حال آهي غريب ڀائرن جا حاضر. لک شاباش اسان ڏکي ٽيم ۾ يار مدد اهڙا انسان الله سائين هن لاءِ دعا ٿا گهرون. الله سائين ڪورونا مان هنن جي جان ڇڏا اسان جي جان ڇڏا منهنجا مالڪ سائين. هاڻي اسان صحافي به هينئر ڏاڍو ڏکيو وقت پيا گذاريون. الله سائين اسان جي هن مان جان ڇڏا منهنجا مالڪ سائين. ۽ الله سائين هنن ڏکي ٽيم ۾ اسان صحافين جي مدد ڪئي آهي پنهنجي گنج مان ڏنو اٿن. الله سائين هن جي به روزي رزق ۾ برڪت فرما جا منهنجا مالڪ سائين. لا اله الا الله.